استاد، اچي ٿي ڳجهارت پنهنجي پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين نه؟ ها بابا تون ڳجهارت ڏي، اسين وڏا سگهڙ آهيون، هيء ڀت وانگر هڻي ڀور ڪري ٿا اچون هي. سائين ڳجهارت ٿي چئي، چي مدو ساري ۾ ميان سومرا، اتي مال جو اباڻن. واه سائين واه، واه واه، مدو ساري ميان سومرا، اتي مال جو اباڻن. ها سائين. مال جون اباڻن. مال جا وڳ. مال جا وڳ سائين. مال جا ڌڻ. مال جون بريون، ڪي ڪاريون، ڪي ڪنڍيون مال جون. مال جا ڪا رستا. ڇوڙي ڪا ٻڌي. ها سائين مال جي ڇوڙي، مال جا ٻڌي. ڪجهه ڪانه. مال جي دونهين ڪونهي ڇا دونهين مال جي. بچي. واه سائين واه. مال جو گس ڪانه ٿي ڪنهن. ها مال جو گس. ڪا ٽاري مال جي ٽاري. ڪا اڃ مال جي. ڪا سکائي مال جي. وٿاڻ. ڪا ڦينگڻي مال جي ڦينگڻي. واه سائين واه. واه واه مال جي ڇوڙي مال جي ٻڌي. ڇوڙي ٻڌي مال جي. ڪا ڳاني مال جي. اڃا بچي. ڪا اک مال جي. ڪا يائي يامي مال جي. ڪا سونهن مال جي. واه سائين واه مال جي ڪا ڏڀي مال جي ڪا کڙ پس مال جي. اڃا به بچي. واه سائين واه ورائي ڏي ورائي ڏي. چئي ٿي مدو ساريم ميان سومرا اتي مال جون اباڻن. واه سائين واه مدو ساريم ميان سومرا اتي مال جون اباڻن. مدو سائين ڇا ٿي چئي. مال جي اباڻن. واه سائين واه مال جي سائين مال جي ڪا اوڳر ڪانه ٿي چئي. ڪا زبان مال جي. ڪا کر مال جي. ڪا ڪن مال جي. ڪا اک مال جي. ڪا بج ڪا واري مال جي. واه سائين واه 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 مدو ميان ساري بابا ڌڪ هڻو ڌڪ هڻو وڏي ڳجهارت ڏکي ڳجهارت ڏني آ. واه سائين واه مدو ساري ميان سومرا هتي مال جي اباڻن. مال جي ٻوٽي ڪانه ٿي چئي. ڪا رهو مال جي ڪانه ٿي چئي رهو مال جو. واه سائين واه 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 ورائي ڏي. چئي ٿي مدو ساري ۾ ميان سومرا اتي مال جون اباڻن. مال جون اباڻن واه سائين واه مدو سائين ڪا برسات ڪونه ٿي چئي. ڪي کنوڻ ڪي تچڙا ڪونه ٿي چئي. ڪي ڪاري رات اونداهه ڪونه ٿي چئي. واه سائين واه مدو سائين ڇا ٿي چئي. ڪا سيارو ڪو اونهارو ڪونه ٿي چئي. ڪا پرهه ڦٽي ڪونه ٿي چئي. واه سائين واه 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 مدو ساري ميان سائين مال جا من. ها سائين مال جا من ڇانو واڙي مال جي واڙي. ڪو مال جو وٿاڻ. مال جي وٿاڻ. بچي. هل واه سائين واه مال جي وٿاڻ مال جي سائين واه واه ڳاني مال جي ڪونه ٿي چئي. بچي. واه سائين واه. ڪا مال جو چڙهو. چڙهي مال جي چڙهي. مال جي سوڌ ڪانه ٿي چئي. پڙي مال جي پڙي. بچي. واه سائين واه پڙي به ڪانه ٿي چئي. ڪا هلڻ مال جي هلڻ. بچي. ڪا کائڻ پيئڻ مال جي. ڪٽور. ڪا اڃ بک مال جي اڃ بک. مال جي ڏوڌي نه ٿي چئي. واه سائين واه ورائي ڏي واه ورائي ڏي. سائين ڳجهارت ٿي چئي، چي مدو ساري ۾ ميان سومرا اتي مال جون اباڻن. مال جون اباڻن. ها سائين. مال جون اباڻن. مال جي جون ڪانه ٿي چئي. بچي. مال جي ڪٽائي ڪانه ٿي چئي. بچي. مال جي کل ڪونه ٿي چئي کل مال جي. بچي. واه سائين واه مال جي رتي ڪونه ٿي چئي. بچي. ڪا بيماري مال جي بيماري. سائين بچي. ڪا چاڪائي مال جي. بچي. واه سائين واه مال جي سائين ڇا ٿي چئي مال جي مال جي ڪا قرباني ڪانه ٿي چئي. ادا سڄي ڪيو سڄي ڪيو سائين. سائين عمر پيو چوي ماروي کي. هائو سائين. عيد جو ڏهاڙو آ تون مايوس لڳي پئي آهين عيد جو ڏهاڙو آ ماڻهو خوشي ڪندا آهن. هائو هائو. چئي ٿي عيدون هتي هونديون اباڻن وٽ اتي مال جون اضحيون مد ته عيد جي مال جي تي عيد اضحي. مال جي قرباني. اضحي. اضحي مال جي معنيٰ قرباني. واه سائين واه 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 جي پيارا دوستو هي تمام گهڙي کيڙ واري ڳجهارت هئي جيڪا صاحب خان رند صاحب ڏني. ۽ هي چوٽل سگهڙ ويٺا آهن اڄ اسان جي هتي مچ ڪچهري آ شهر سڪڻ لڳ زيرو پوائنٽ تي تمام ڏکي ڳجهارت هئي مان سان هن ڳجهارت اسان جا گلا ويهاري ڇڏيا باقاعدي اسان کي من هن ڳجهارت صفا کولي ڇڏيو جيئن ته پيارا دوستو سنڌ واسيو هن وڊيو کي ايترو لائڪ ڪمينٽ اڳتي شيئر ڪجو جو سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ وڃي ۽ وڏن وڏن سگهڙن تائين پهچي ۽ ننڍي وڏي پوڙهي پڪي تائين به هي ڳالهه پهچي جيئن اهي هن شيء مان سبق پرائين ۽ سنڌ جي ثقافت کي هن سلسلي کي اڳتي وڌائين. جيئي سنڌ سنڌ سلامت ساٿ سلامت يا علي مدد.